Je m'appelle Anis Mahmoud, je suis ingénieur en génie civil et je suis le fondateur et directeur général de Hama Group, qui est un groupe tunisien spécialisé en ingénierie et en construction et en project management. Nous travaillons aussi bien en Tunisie qu'à l'étranger. Donc nous avons investi, ça fait quelques années, sur un process innovateur dans le secteur de la construction, de l'ingénierie de la construction, qui s'appelle le BIM, Building Information Modeling. Et nous partageons notre expérience avec l'université tunisienne, aujourd'hui avec l'école polytechnique de Sousse, pour expliquer un peu à nos futurs ingénieurs ce que c'est que le Building Information Modeling et pour les inciter à rejoindre d'abord notre groupe, à investir sur ce nouveau process et à créer de plus en plus des talents qui sont capables de nous aider à implémenter ce process au sein de nos projets. Je pense qu'aujourd'hui, à l'école polytechnique de Sousse, il y a une bonne ambiance, il y a un bon climat d'affaires. C'est une école vouée vers l'avenir, vers les nouvelles technologies, et ça ne peut que nous conforter pour continuer à travailler avec l'école polytechnique de Sousse, comme avec d'autres universités tunisiennes, Inch'Allah, pour implémenter ensemble, peut-être d'ici l'année prochaine, une journée qui s'appellerait BIM World Tunisie, à laquelle on inviterait des Européens et des Africains, et créer le BIM chez nous. Et ce serait un très bon réservoir de création de la valeur pour la Tunisie. Donc, je dis valeur, projet, embauche, talent, et créer un microclimat qui est très très favorable à employer nos futurs ingénieurs dans cette nouvelle technologie. Choukri Ben Younes, enseignant universitaire et puis gérant d'un bureau d'études. Un plaisir d'être là à Sousse dans le cadre d'une journée avec Polytech Sousse pour présenter l'approche dans l'ingénierie écologique et le développement durable. Le thème que j'ai exposé, ça s'articule sur le projet RFR, donc construction des viaducs et gérer un chantier dans des cités urbaines, essayer de toucher au maximum à réaliser un projet dans des meilleures conditions et minimiser toutes les gênes au niveau cité urbaine, donc au niveau citoyen. Bon, c'est un projet de grande envergure dont le montant dépasse plus que 100 milliards, qui est réalisé par une entreprise tunisienne et par des cadres presque à ingénieur génie civil, diplômé de l'école polytechnique Sousa, promotion 2016. خرجت في جون 2016 معناها في مخي مانيش معناها حبيت نرتاح، حبيت ما نرتاح من الباركور نتاع القرايه كل شيء، مي لقيت روحي مع امبوشي مع انتربريز صغيره في سيليانا، دونك لازمني باش نديبلاسي تو. في الانتربريز هذه خدمت كل شيء كان المهنه نتاع جيني سيفيل، معناتها تعلمت اش معناتها شوانت، اش معناتها خدمه نتاع شوانت، مرميد نتاع شوانت كذا. يلزمني نتاقلم، يلزمني نعيش معناها التجربه هذيك، نعرف معناتها خدمه كل شيء. شفت اللوت كوتي نتاع جيني سيفيل، الاكسبيريونس اللي كسبتها غاتيكا نتاع 4 موا علمتني برشا حاجات، خلتني نكون معناتها كونيسون كل شيء. جاتني دي زونجاجمون، روحت لسوسه كل، جي ديكروشي ان ترافاي شي لو جروب اليونس immobilier. J'étais nommé le chef projet de Vicomte Sousse. لقيت روحي باللي كونيسونس اللي خديتها من البوليتكنيك، من الاكسبيريونس بروفيسيونيل اللي خديتها في الشوانت الاخرين، لقيت روحي معناتها لا اوتور ونجم معناها جو جير دي غران بروجي كيما الفيكونت سوسه. دونك vous, les étudiants de Polytechnique Sousa, vous êtes tous invités à passer vos stages chez nous. À tout moment, مرحبا بكم ونعاونوكم كيما عاونونا. Zarouani, je suis directeur de Terrasol Tunisie, un bureau d'études spécialisé en ingénierie géotechnique. Il est constitué donc, depuis 2004. Donc, à l'époque on a commencé par le pont Hadès-la-Golette et depuis on s'occupe donc vraiment de plusieurs ouvrages importants. Donc Terrasol Tunisie, donc, elle a procédé, maintenant il a une certaine autorité au niveau du conseil de conception donc de grands ouvrages
donc avec des dimensions géotechniques importantes. Voilà, donc aujourd'hui, j'ai l'honneur d'être invité par Polytech pour parler d'un sujet un peu, qui est un peu, donc, si vous voulez, à l'ordre du jour, c'est la gestion des eaux pour éviter donc, les inondations. La solution qu'on a présentée, c'est une solution qui permet donc, de gérer l'eau à la source, c'est-à-dire qu'au niveau chez l'habitant ou bien chez l'aménageur. Ça permet donc de collecter ces eaux-là, la valoriser, au lieu de chercher après à les traiter et voir un peu, et réparer un peu les dégâts qui sont issus donc, de ces eaux-là. Alors que l'eau de pluie, donc c'est vraiment une source naturelle trop importante et trop intéressante et capitale donc, pour l'être humain. Voilà, donc le fait de récupérer cette eau à la source, donc ça permet de résoudre à la fois donc, les problèmes d'inondation, mais l'optimiser et l'utiliser. Voilà, donc ce que j'ai proposé, on peut profiter de l'aménagement de la nouvelle installation de l'école et pour voir des solutions comme ça, donc pour collecter les eaux pluviales et les utiliser pour l'embellissement des aires, des nouveaux espaces de vie pour les étudiants et en même temps avoir une réserve qui peut servir donc, en cas d'incendie. Bon, je suis Mariam Sadak, ingénieure en génie civil. Je travaille à l'école polytechnique promotion 2015. قريت في جيني سيفيل وقريت أسد الحمد لله يعني عاونوني وعملوا لي فورماسيون بازيك بتل فاصون إنه خديته كتحدي في حياتي. تخرجت من البوليتكنيك جوست اون اني عملت اكسبيريونس في كيلكو سوسيتي وبعديك جي كريي مون بروب بروجي اللي هو لابوراتوار بيست لاب جيني سيفيل. والحمد لله يعني لقيت روحي adapté في الدومين لي كونيسونس دو باز ديجا موجودين عندي والحمد لله. ملي لقيت شويه ديفيكولتي ان طون que femme في دومين دي زوم مي الحمد لله اساتذتي ما خلونيش كملوا معايا ينصحوا فيا وعاونوني والحمد لله. توا خدمنا برشا بروجيات اون سو ديبلاس بارتو اون تونيزي، خدموا في المهديه في تونس في سوسه في مستير بارتو يعني. والحمد لله الحقيقه نشجعكم كفورماسيون الي بازيك. tout ce qui est nécessaire في الدومين نتاعنا تلقاوه تتعلموا في ليكول لي سورتي d'études يعني واقع و en même temps théorique et pratique. Donc je vous encourage à être parmi les familles du Polytechnique. اسمع برحيم في نطاق الجورني scientifique de l'ingénierie écologique et le problème donc de pollution de l'environnement des produits donc, de génie civil en Tunisie ou bien dans le monde. Donc j'ai présenté une intervention concernant les problèmes liés avec le béton, notamment la pollution due à la fabrication du ciment. يعني بالعربية donc الغاز الكربونيك اللي هو جاي من الاستعمال وتصنيع الإسمنت، وخاصة أنه الإسمنت يصنع بدرجة حرارة 1450 درجة، وهذا يعطينا استهلاك للوقود ويعطينا أيضا الغاز الكربونيك بصفة تقريبا مهولة اللي يعطي في البوليسيون في l'air. Et dans ce sens, donc, ça crée donc des problèmes. يعطينا l'effet de serre et problèmes climatiques, réchauffement bien sûr de la planète. ولهذا حبينا نحسسوا الطلبة وزملائنا بأهمية الموضوع هذا نتاع البوليسيون de l'atmosphère à travers la production du ciment. حلول اللي يمكن نستعملوها هو أن نجم نعمل إضافات في تصنيع الإسمنت بإدخال مواد أخرى اللي تنقص من درجة حرارة
معناها تصنيع الاسمنت من 1450 درجه الى 1200 درجه. هذه من ناحيه. من ناحيه اخرى ايضا استعمال مواد خاصه كما اللي جايه من مصانع الفولاذ اللي تمكن باش تنقص الحراره درجه الحراره نتاع تصنيع الاسمنت. من ناحيه ثانيه زاد معناها ابار التصنيع نتاع الاسمنت دخلنا في المشكل البيئي، وهو عندما نشوفوا الكاميون توبي اللي تعداو في وسط الشوارع خاصه في تونس العاصمه، نلقاو برشا دي كماين اللي يعملوا يسبوا الفضلات ولا عن طريق شويه الفويت تقعوا ديفيرسمون نتاع البيتون نتاع الخرسانه في الطرقات والشوارع النجا، وبعد مده ييبس البيتون هذايا على الشوسي وتلقى الطرقات كلها معناها اون ديري دي دودان صغار ومشاكل، يبداوا المشاكل نتاع مع السيارات يتعداو فوقها، تبدا مشاكل في العجين نتاعهم واللي يحاولوا يتهربوا من الدونات هذوما الصغار، والمشاكل البيتون تبدا على الطرقات. ففيه لازم تكون في قوانين بيئيه ضد الكاميون توبي هذه. لازم مثلا انا نعرف مثلا في بلاد اخرى مثلا الامارات العربيه المتحده ممنوع شكون يمشي من الكاميون هذا من غير ما يغلفها ويسكر من تالي البرنه نتاعها والمصاب نتاعها، دونك لازم تكون متغطيه بحيث ان تمنع اي بيتون ينزل منها. وعاملين غاديك قوانين خاصه توصل الى تغريمه اي شاحنه فيها تعمل تسيب الفضلات نتاعها ولا تسيب الخرسانه والبيتون على الشوسي توصل الى 8000 دينار تونسيه اللي اي مثلا شحنه تنزل البيتون على الشوسي. ولهذا لازم ايضا نحن اترافير وزاره البيئه واترافير الشرطه البيئيه نحاولوا باش نعملوا القوانين هذوما في تونس. وريت ايضا مثلا زاد في الخارج وخاصه في امريكا وبقاع اخرين، اول ما يهبط تصير مشكله كما هذا يقع تنظيف الشارع ولا الطرقات هذوما على المكان، ايضا بتنظيف ولا عن طريق الماء ولا تنظيف عن طريق عمال الصيانه لتنظيف الشارع هذايا ويصبح معنا نظيف بصفه عامه. واخيرا وريت ان البيتون فان دو كونت ينجم يكون ايضا فيه مواد ايجابيه اللي تجلب الغاز كربونيك وتجبد المواد المضره بالبيئه، تجبد لها وتنجم تنقص ايضا منها في النطاق الموجود في الهواء بصفه عامه. ونشكر المدرسه ليكول بوليتكنيك دي سوس ونهنيهم على فات انه عندهم خذوا لاكريديتاسيون اوروبيه للدبلوم تاعهم. Mon courage. Rafat Bibi, une étudiante âgée de 23 ans à l'école polytechnique Sousse, en 4e année génie civil au Tibira. Elle est qui en tant que responsable de l'événement et organisateur et animatrice. Donc l'événement Terna sous forme de journée scientifique, disons, mais c'est une journée en fait politique. Le génie civil, c'est pas une simple section, plutôt c'est une politique de tout un pays. Un pays est développé كان منشوفوا l'infrastructure واللي constructions واللي innovations en domaine de construction. دونك اليوم حبينا ننتمي والا نمسوا المواضيع اللي تهم بلادنا اكثر كيما لي زينونداسيون، كيما لي بون اللي يتعداو لي زون دو فرانشيسمون نسميوهم والا نسميوهم لي زوفراج دار ولا لي زوفراج هيدروليك، كيما القناطر كيما اللي يتعداو فوق الوديان. تونس بمعروفه بوديانها زاده، دونك احنا لازمنا نلقاو دي سوليسيون باش نجموا نتعداو المناطق هذه اون توت سيكوريتي ونحميو المواطن اللي كل سوا المترجل والا كوندكتور دو فييكول، وزاده يكون الكونستركسيون دورابل سورتو باش ما نقعدوش نستحقوا في انتروتيان كل 5 سنين. دونك هذا ايتي لو بروميير شابيتر كون ا اونتامي. توا باش نفوتوا مرحله الورق واللي زيتود على الوراق وباش نمشيو لمرحله اخرى اللي هي الموديليزاسيون والا التصميم نتاع البروجي على محور اخر ولا على نحو اخر اللي هو لوجيسيال جديد يتسمى البيم، اللي هو يوريك البروغريسيون نتاع البروجي نتاعك اون 3 دي والا اون 4 دي والا اون 5 دي اون طون ريال. هذه حاجه واكس جديد في الجيني سيفيل يساعد برشا كو سوا الاركيتكت والا الانجينيور جيني سيفيل باش يكون في هارموني بين بعضهم ويفهموا بعضهم وين وصلوا في مرحله من المراحل نتاع البروجي نتاعنا. وان فينال باش نحكيو شويه على
ليكو كونستركسيون كيفاش نجموا نكونوا معناها كيفاش نجموا نكونوا اصدقاء للطبيعه والا امي دو لا ناتور على خاطر لي كارير اللي نحكيو عليهم واللي نستعملوهم في لي بروجي نتاعنا وفي الماتريو دو كونستركسيون هما اباز دو لا ناتور دونك شو نشوفوا الامباكت نتاع الكارير هذه على الانفيرونمون نتاعنا وابري تو لي ديشي بعد اي كونستركسيون والا اللي دوميستيك والا توريستيك والا اندستريال كيفاش نعملوا لهم تريتمون à travers l'organisation et l'établissement public et l'IHOA-LENAS. Et en totalité, à la journée scientifique, c'est une rencontre enrichissante et les étudiants peuvent faire en contact avec les experts ou les profs ou les manines. C'est Yasmine Mraïf, ingénieure génie civil, promotion en 2014, majeure de PFE 2014. Je fais partie de la promotion 100% polytechnique. عملت 2 ans préparatoires و 3 ans cycle ingénieur en génie civil في polytechnique سوسة. بعد ما تخرجت خدمت 2 ans مع entreprise. تعلمت فيهم برشا حاجات. وبعد كده وقيت باش نحل حاجة وحدي. دونك مشيت للبي تي اس وبديت نلوج كيفاش نجم نعمل مشروع متاعي. اللي هو تمثل في لابوراتوار دو ماتيريو ان جيني سيفيل. لابوراتوار هذا حليته ان 2016. بديت في قروان. بديت وحدي 6 شهور خدمت سيتي فريمون بينيبل بالنسبه لطفله سورتو والدومين تاعنا الاكثريه نتاع رجال دونك جافي دو مال مانتيغري في الدومين هذا سورتو طفله وصغيره. ومن بعد الحمد لله يا ربي بداو العباد يعطيو فيا كونفيونس بديت نخدم. خدمت دو غون بروجي في قروان منهم الغوكاد نتاع ليرين 12 في قروان اللي هو من اكبر لي بروجي مازالوا كيكملوا توا في قروان. بعد كي en 2017 عملت اكستنسيون تاع لابوراتوار نتاعي غراس ا بوليتكنيك سوسه. عملنا اون كونفونسيون دو بارتناريا لابوراتوار جيني سيفيل نتاعهم واللابوراتوار نتاعي. ولينا نتعاملوا مع بعضنا كونسيرنون لي تي بي. نخدم دي تي بي معاهم وهما كيف زاد نتعاملوا مع بعضنا concernant les essais tout ce qui est technique ou en qualité de professionnel كيفاش les essais هذوما ليش يصلحوا بالنسبه للانجينيور نهار اخر في الشانتي نتاعو. ومن بعد زدت une troisième extension un laboratoire à مدنين نخدم فيه توا في 46 كيلومتر entre مدنين وجرجيس مع دو غروند انتربريز في تونس معروفين برشا. والحمد لله يا ربي ملي بديت وحدي 6 شهور هذوكم زدت لو بروميير تكنيسيان توا عندي اون ايكيب دو 7 تكنيسيان معايا. في الباركور نتاعي خدمت مع برشا دي انجينيور في من البوليتكنيك اللي هما توا دي شيف دو بروجي نتاع معناتها شوانت بالنسبه لي اون ريفيرونس ياسر محلاها هما عاونوني باش نجم ندخل نخدم فيهم. او ميم طون فما شكون يجي يقول لي بربي تعرفي شكون نحب نخدم من البوليتكنيك دي انجينيور فما شكون عاونته وتوا زاد شاد شانتي اللي نخدم فيه معاه سا في انورميمون بليزير. بالنسبه لي ستوديون نحب نقول لكم الدومين هذا راهو ان انجينيور ان جيني سيفيل ديما مطلوب وسيرمون باش تلقاو خدمه جوست من الاول بيسكو ما عندكمش ريفيرونس حاولوا تخدموا اي حاجه المهم توريو رواحكم في البيريود هيك حتى بشويه سالير نعرف حاجه ماهيش سهله. من بعد بطرف باش تلقاو رواحكم عندكم وزوكوبي البوست نتاعكم بيان سور خاطر باش توريو رواحكم اللي نتوما فريمون فاهمين الدومين هذا ومنضبطين سورتو خاطر اكثر حكايه يمكن في دوميننا هي الثقه وانسان معناتها سيريو في خدمته هذيك اكثر حكايه كاليتي يلوجوا عليها معناتها لي زونتربرونور. ابار سا بوركوا با كيما عملت تاني نجم اي واحد فيكم يخمم في ان بروجي ويحلو ويبدا بالطرف يعني مستعده باش نعاونكم كيما عاونوني برشا عباد في لي ديبي نتاعي نوريكم حتى كيفاش البي تي اس كيفاش معناتها وين تنجموا تشوفوا التمويل وميم طون كيفاش تعملوا ليتود نتاع الدوسيي نتاعكم. جو سويت بون كوراج بوليتكنيك فريمون معناتها اون ايكول اللي علمتني برشا ومازلت حتى لتوا معناتها نتعامل معاها ومعاونتني وابار سا معناتها نشكر برشا لي زونسينيون نتاعي على الكاليتي نتاع الفورماسيون. ميرسي بوكو.